بلوچ یکجہتی کمیٹی ءِ جار ءَ پد کیچ ءَ ہوار بلوچستان ءِ گیشتریں دمگاں دربندیں ہڑتالے۔ کیچ، گوادر، مستونگ، پنجگور، خضدار، حب، لسبیلہ، نصیر آباد ءُ اے دگہ دمگاں سرجم ءَ دربندیں ہڑتال۔ ہڑتال ءِ سبب ءَ درستیں بیپاری بنجل، دکان، بینک سرجم ءَ بند اَنت۔ مستونگ ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ جار ءَ پد سرجمیں شہر ءَ دربندیں ہڑتال۔ اسلام آباد ءَ بلوچ بیگواہیں مردمانی کہول ءُ زالبول ءَ گوں اسلام آباد پولیس ءِ ناروا سلوک، بلوچ نسل کشی، ماروہ ءِ آمیدگس کوش ءُ جبری گمشدگی ءِ ہلاپ ءَ تیوگیں بلوچستان ءَ شٹر ڈاؤن ہڑتالے۔ مستونگ شہر ءَ درستیں مارکیٹ، بیپاری بنجل، بینک ءُ اے دگہ بیپاری جاہ بند اَنت۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ جار ءَ پد کلات شہر سرجم ءَ دربندیں ہڑتالے۔ ہڑتال ءِ سبب ءَ درستیں بیپاری بنجل، دکان، بینک ءُ اے دگہ جاہ بند اَنت۔ دگانی سرا ٹریفک ءِ روگ ءُ آہگ کمیں۔ کلات ءِ شہر ءَ چہ دورائیں دمگاں آیوکیں مردم شہر ءِ بند بوہگ ءِ سبب ءَ جنجالانی آماچ اَنت۔ کلات ءَ جوڈیشل لاک اپ ءَ شش ہترناکیں قیدی جستگ اَنت۔ پولیس بنشون ءِ ردا خطرناکیں قیدیاں لاک اپ پروشتگ ءُ تچگ ءَ سوبمند بوتگ اَنت۔ بندیگانی تہا دفعہ 302 ءِ قیدی ہم ہوار اَنت۔ کلات پولیس ءَ شہر انگر کتگ ءُ بندیگانی پٹ ءُ پاس بندات کتگ۔ بلوچستان ءَ گچینکاری ءِ ضابطہ اخلاق ءِ ہلاپ ورزی ءِ سرا سئے گلاں نوٹس شنگ کتگ۔ نوٹس بی این پی مینگل، پشتونخوا ملی عوامی پارٹی ءُ جے یو آئی ایف ءِ صدر ءَ دیم داتگ۔ سئے گلاں سریاب ءَ اسٹریٹ لائٹ پولز ءَ پارٹی بیرک پینٹ کتگ اَنت۔ گچینکاری ضابطہ اخلاق ءِ درچ ءَ سرکاری ماڑیانی پارٹی ءِ بیرک مک کتگ اَنت۔ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءِ گوشگ اِنت کہ تیوگیں نظام عدل ءِ سرا سنگینیں جست چست بوہگ ءَ اِنت، ایشی ءِ ایڈریس کنگ المی اِنت۔ بنکی جیڑہ ہمیش اِنت، اگاں کسے چہ ریاستی ادارہ نپ چست بہ کنت، گڑا ریاست ءَ پت جوڑ کنت، اگاں نپ نہ رسیت، آ ریاست ءَ پیسو جوڑ کنت۔ آرمی چیف جنرل عاصم منیر ءِ گوشگ اِنت کہ پاکستان ءِ سلاہ بندیں فوج ہمک وڑیں جنگ ءَ بے سوب کنگ ءِ واستہ ساڑی اَنت۔ ٹیکنیکل دیمروی ءُ آپریشنل مہارت ءِ واستہ پاک فضائیہ ءِ جہد ستا کرز اَنت۔ پاکستان فوج ءَ ناشرکاری ءِ ہلاپ ءَ جوانیں قربانی داتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءِ گوشگ اِنت کہ ملک ءِ ایمنی ءُ مھکمیں معیشت ءِ ضرورت اِنت۔ پیپلز پارٹی 15 سال ءَ سندھ ءِ اقتدار ءَ بوتگ۔ پی ٹی I ءِ خیبر پختونخوا ءَ 9 سال ءِ سرکار بوتگ۔ مروچی ہمک پاکستانی I am F ءِ 3 لکھ کلدار ءِ گیشیں وامدار اِنت۔ پیسریگیں ہزانگ ءِ وزیر ءُ دری کارانی سلاہکار سرتاج عزیز 94 سال ءِ عمر ءَ بیران۔ سرتاج عزیز 2013 ءَ داں 2015 ءَ نیشنل سیکورٹی ایڈوائزر بوتگ۔ آ دو رند ءَ نواز شریف ءِ دری کارانی سلاہکار بوتگ۔ نواز شریف ءَ سرتاج عزیز ءِ مرگ ءِ سرا بیرانی دلپدردی درشان کتگ۔ انٹر بینک ءَ ڈالر 9 پیسہ سستا بوہگ ءَ پد 281 کلدار 80 پیسہ ءَ سر بوتگ۔ گوستگیں روچ ءَ انٹر بینک ءَ ڈالر 281 کلدار 80 90 پیسہ ءِ سرا بند بیتگ۔ مروچی بیپاری روچ ءِ بندات ءَ ڈالر گیش سستا بوتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی بیپار مثبت بیتگ۔ چیئرمین پی ٹی I barrister گوہر خان ءِ گوشگ اِنت کہ پٹ ءَ یل نہ کنیں، انڈر 19 ٹیم ہم مقابلہ ءَ کنیں، اگاں آمیدگس مئے نشان ءَ بحال نہ کنت، گڑا ما گچین کاری ءَ قوم ءِ نشان ءَ گوں بہر زوریں۔ بانی پی ٹی I ءَ گوں گند ءُ نند اسلام آباد ہائی کورٹ ءِ فرمان ءِ سرا بوتگ۔ ٹکٹانی بہر ءُ بانگ ءِ بابت ءَ ہم شور ءُ سلاہ بوتگ۔ یک دو روچ ءَ پد پروسس سرجم بی ءُ ٹکٹ فائنل کنیں۔ ادارکی دری کارانی وزیر جلیل عباس جیلانی ءَ چہ امریکی سفیر ڈونلڈ بلوم ءَ گند ءُ نند کتگ۔ اے گند ءُ نند ءَ دو نیمگی سیادی ءُ سفارتی امورانی سرا گپ ءُ تران بوتگ۔ امریکی مشن ءِ ادارکی ربالکار تھامس منٹگمری ءِ ردا امریکی سفیر ڈونلڈ بلوم ءَ ادارکی دری کارانی وزیر جلیل عباس جیلانی ءَ چہ سفارتی سیادی ءَ دیمروی دیگ ءِ سرا گپ جنگ بوتگ۔ وڈھ ءِ دمگ آڑنجی ءِ دمگ اعظم بری ءَ سہرک ءِ نادراہی شنگ بوگ ءِ سبب ءَ چار چک بیران ءُ بازینے اثرمند۔ اثرمندیں مردمانی تہا چک ءُ زالبول ہم ہوار اَنت۔ دمگ ءَ جان سلامتی ءِ ہچ وڑیں آسراتی نیست۔ سرکار ءِ نیمگ ءَ انگت ءَ ہچ ٹیم اثرمندیں دمگاں سر نہ بوتگ۔ سال بدل بوتگ، بلے جعفر آباد ءِ مہلوک ءِ قسمت بدل نہ بوتگ۔ جعفر آباد ءِ دگ ہما وڑا پرشت ءُ پروش اَنت۔ مہلوک ءِ قسمت ءَ دگانی سرا چست بیوکیں ہاک ءُ گسڑ اَنت۔ جعفر آباد مہلوک ءِ اے نوکیں دور ءَ ہم مہلوک زند ءِ بنکی آسراتی ءَ چہ زبہر۔ مستونگ ءِ کشت ءُ کشاری فیڈر ءِ سرا کیسکو ءِ نیمگ ءَ لین ءِ دراجیں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ کشت ءُ کشاری پڑ تباہی ءِ سیمسراں سر اَنت۔ لین نہ بوگ ءِ سبب ءَ زمیندار وتی قیمتی فروٹانی درچکانی گڈگ ءَ لاچار اَنت۔ زمیندارانی گوشگ اِنت کہ کشت ءُ کشاری فیڈراں دراجیں لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ اِنت، چریشی ءِ سبب ءَ کشت ءُ کشاری پڑ تباہ اَنت۔ کوئٹہ ءَ ترندیں سارتی ءَ گیس نہ گواہی، بلے اوور بلنگ ءِ رد برجاہ اِنت۔ نیزگاریں مہلوک ءَ چہ ناجائز بل گرگ ءِ رد برجاہ اِنت۔ یک نیمگ ءَ گیس نہ گواہی، دومی نیمگ ءَ مہلوک کست ءِ سرا بل جم کنائینگ ءَ لاچار اِنت۔ کشمور ءِ سارتی ءِ زور گیش بوہگ ءَ گوں گیس ءِ پریشر بیگواہ اِنت۔ مہلوک سوچگی دار کارمرز کنگ ءَ لاچار اِنت۔ دار ءِ نہاد ءَ ہم گیشی کنگ بوتگ۔ دومی نیمگ ءَ مہلوک ءِ گوشگ اِنت کہ گیس ءِ نہ بوگ ءَ ابید ہمک ماہ ءَ 22,000 کلدار ءِ بل کئیت۔